دیوان دروتو دراهی وهاجن دراه باتت وجمع نامی نامدی کے چا بلوچ اکیڈمی منی نزانا اکیڈمی چی بلوچی کدیامے میں یہ نیم دیتا ہچ بلوچی نہ گیندا میں ہرچی گیندا عربی و فارسی و ہمی دابن چیزاں پتہ دیگا بہمانگی گاب اشے کے یا گال ایک وات بلوچی وات گال بلوچی اشیا گو عربی آبانی نویسا ای چونی اکادمی آہم بلوچی اکادمی نشما برے دراہی لفظ بلدان بتر ری بچی کر ری شما بچاری که حال بزانت چی همی حال گوه جیمی دا نوشته ای حال چی بزانتی دا او ای نمدی چه دابه فیصله آداب نوشته من نزانه ای اکادمی سید رهبندی یا دیگر رهبندی بهرحال وقتی که تو زبر زیر پیش همزه زبر زیر پیش ایشان گنده تو کشی ای سید رهبندی بل پدا تو گنده که همه 12 آبان دور داتگی ده هوار کتگن ده هوار کتگن هیچ همی حال ما هیچ دابا ایشی سرپد نبیم که ای حال کجام گاله حال اگر بلوچی بزن خبر حال و خبر بزن خما خبره گوڑا اگر ترا پارسی نویسه گتا همه خبر تو بنویشتین گوڑا دیگه می حالا چیه گو هجیمی نویسه ای باز بجنیک جاگای وجہ اگر اکادمی یہ دابه مارا پکار نہیں واللہ ہما شمی ملکہ ہستیں بس سے اگر یہ اکادمی ہمیں داب بھی کہ شمی اکادمی نبوتنی باز جوانتریں ای زبان دیما نبورت کے پشتا کنزینی ای آلوڈ گلوڈ ہے وجہ ای بلوچی زبان نہیں ما سرپد نہ بیان نہ زانا اگر دیگه مردمیشان سرپد بھی یا ہمیں حال یک کی چه ہمیشان ہر کس من ہمشی سرپد کے ای حال ایده چطو گوهیم هیجیمی چطور نویسک بی چه بزانتی دن چه کجا آرتگی کجام لفظ بلد ایشه من لفظ بلد پارسی ده خدای چارت حال هیچ خبری بزانتن ندن درہ بات سنگتا ہمیں چیزیں شما کم دل گوش گورداری بکنی چیزی گپ بکنی ما هم سرپد باشم ما هیچ سرپد نبیم سلام من البته ای چیزا باز جاگاه دیدتا که هر جاگاه همین می هی دوچمی یا گوه جیمی نویسن و من هم نزانم چیه ای کار کنن ایشان اگر هی جیمی یکی چه بلوچی آبانی یا ای گال بندر همی دابه ما نزانینی ای گال بلکه عربیه بله حال عربی دیگه چیزی واضیه تا گوشن دیگه چیزی گوشن درہ باتت درود و درحبات و سلام روشن سرچمک دیوانے مرحداریں براتو دوستو عزیزاں وشو وجدلو وجنام باتیں بعض جوانے رنگی دیوان درستیں براتو دوستاں پا مڑائی سمبھائیتا وجہ محمد پہرئی یک گپی چنگیں کے جیسا کہ اما اکیڈمیا کے اڈکنا اینی سیاہگ راستیں گپے دا یک سیاہگی تچکیں یک اکیڈمی ایک ادبی راجیہ دات مکان گوڑا اکیڈمی چی رہ دربری و رہ شونی کنت چی درد درمان کنت آک راج سرجم راج ہمیں تھسک ترین زانشی بنیادہ کتگیں پٹ پولا ڈالچار بکنت اکیڈمی چی دیگے من نزانا چی کانت چیز ہمیں جان بہرحال من نزانا آود مردمہ یا وامشے میں راستی جندہ نہ پہما یا بلوچ نیا یا اگنا ابہا بیتگا والما یا گپی وہا کہ راستی تچکی ہچ دولہ شن سر پر نبی یا مردمن دیو دیوانی بکنا گپی بکنا یہ وابری نہیں کہ ما راج نام ازر زیران
راج نامہ عہدہ زیرہ پہلا عہدہ بلے ما تچکی اور راستی راج ہے نا گوشنگو وہ بجنی ابری بارہ لگا شالکوٹ بی بی شہر یا زاہدان بی بی شہر آگا تچکی اور راستی راج دیما آرت نہ کھاں گوڑا بکور ہما شاعر گوشی ہورے نگواری مگوارانی با گوڑا ہمیں بزگیں راج مردماں کے لاکھ بستا کے راج راستی تچکیا راج دیما آر گئے روچی راستی تچکیا بودنا کیے مانے گوڑا بطروا منی نہیں کسی چمدار نہیں کہ اکیڈمی وے من اکیڈمی ہزارہ سال چے بلوچا نہ بیتا اگا ہنی بیتیں وہ دریگتے راستی تچکی مہم گرچ بیتیں گوڑا دردی پدوا برل ماں می ابرگ ماں اتفاقاں اور پدا منی واجہ استاد علی بخش شما ایک گپا کو شگائے بلے آئیے بز کسی نام نگے آئیے وتی دیوان تو کا محمد پاریا ہمیں گپ جتان تو وتی دلے میں گپ جتان کہ دریگتے راستی و تچکی مردمہ بیزورتے اور بیارتے راج دیما کے عظمتیں بیتے دیگه مول مراد آئیے منی اللہ نیست چیں گپا اللہ تعالیٰ سلامت بکاں درست برات و دوست واجہ واجنام باتیں ملیں من حیال گوشی اگا گوستگیں ہفتہ دیں سالان نیمگا ما بچاریں دن روچ مرچی مارا عبید سید ہاشمی سیاہ کا دیکھے جوانتے رہیں یا شرطے رہیں یا سیاہ گندگا نئے یہ ہما یقین سیاہ گیں کہ چما روچا بگر نبشتہ کنگے مایا ہمیں سیاہ تو کئی جوانی ہستے کہ مارا یک کان اگر نہ دیکھے چوشیں سیاہ نیست ہمیں سیاہ گیں کہ راجا منتا ما آئی تہا نوشتہ کنگائیں آگا دیکھے سیاہ گے بیتیں او سیاہ گا سید ہاشمی گا جوانتر بیتیں راجا ہما زورتگا بے منی گوشگا او بیتی گوشگا بلے چوشن سیاہ گے نہ بیتا او نیہم ما قول کنے لفظ کنے کہ آگا ہنچیں یک انسان عبادت کو آئیا چھ سید ہاشمی یہ سیاہ کا جوانتریں سیاہ کے جوڑ کو ما آئی منگا تھیاریں اوشتاتگیں ہنچو کے راج بزیری اے نہیں کہ یک مردمی ازو راجا وادے زو ما درست ہما سیاہ کا زیریں بلے واجہ داں کے آ سیاہ کا بیائے تھیں ما باعدیں کیسے ہمیں سیاہ کا وزیریں سید ہاشمی گا کہ مارا یک کم مڑا داریں واجہ اگا گپ بلوچی اکیڈمی ہے گئیں بلوچی اکیڈمی و 50 مستونگا جوڑ بیتا پدا کوئٹا یا شستو یکا کستے ہیں یہ بنگیج بیتا و بنیاد ایرکننگ بیتا اگا اے حساب آگا بیچارے گوڑ 40 سال آؤ دیکھے 20 سال اے 60 سال یک عمرے اگا آہانی نیت پاک بیتے ہیں صاف بیتے ہیں آہاں سید ہاشمی رابند زورتگا پرچی کہ دیگر رابندو نی ہر چی کے دل گوشی نہ دے دفاع کہے ہما فہمہ ماں کا کر رہا کا نوشتان کا نا اے وہ رابندے نہیں نا بلے دن 60 سالہ کے ہیچ چیزی آہانی دستہ نبیتا بائدیں دولتے کو حکومتے ادارہ کما کائیا گون بیتے گا آہاں راجا یک رابندے بداتے یہ ہماہنی اگدہ بلے آہاں چوشیں کارے دن 60 سال گوستا شتا ما آہنی ایمان سرا شک نکنے کہ آہاں 6 زر رستا و کجا خرچے کتگن چتو خرچے کتگن پشکبتا آہنی کتاب جوانے کتاب بلے رابند کے طرح دست نکپی گوڑا آہنی وانگا ہون دل نگوشی نا ای پہ ما اے گوشن اے گپا ہوں مکنا کہ مائے بعد ہنچی مردم ہستے کہ آہنی زانشی مثال حد انچو نائیں کہ سید ہاشمیہ سرپد ببن آہاں آو پا اوزران انچو نونتگے انچو ندان
بلے آ کے زانا آہاں دربرتا آ زانتکارن آوا کم کے دلگوش ہوا بیکنا نا بلے نا ہما خبریں کہ دمان نکشتا ہے نہیں سید ہاشمی و کسا نکشتا کہ بیائی منی راہ بندہ شما بزیرے آچوشے مردمی نیا نی یہ چیز دیما آت کگا او ماں چو بیچارے میں رو برکتی رو درد کی بلوچستان تو کا بلائیں نام ہنچے ہستن کہ سید ہاشمی ہے یا وہ راہ بندہ سرپد نبا یا وہ نبشتہ نکنن تے پا جس کا جتگا چھو بیگ نہ لوٹی ماں مہربانی ہمیں بکنے یک راہ بندی کے گہتریں جو بہتریں ماں ہمائی کے اسیں بیزیریں تناوادی کی یک جوانے نوشت راہ بندی درکے آیا راجہ زو مائی زیریں دیکھے گپی استے منہ یہ کنگی گئے کہ مارا ناما آڑیں تا مارا اے ہاترا آڑیں تا ناما کہ ماں ناما وتی جندے نظیر گئیں اگر ماوتی جندے ناما بزیریں ماوتی ناما دودا بکنے ماوتی ناما وجہ تی کنر بکنے ماوتی ناما کہستے ہیں چاکر بکنے ماوتی ناما گوارام بکنے ماوتی ناما تی یک ہنچے یک نامے کے بلوچیے بلہیں یک نامانی یک مدن کے ساتھ سے جنینی نام ہنچوں میں گرا ماہیں نے شیریں نے لالیں نے یا جوانے نے چھونے ناما ماں نام یا لوکتگاں ماں ناما نظیریں یا مارا یکی گوشا یا خبرے کو تک نام سلے نام شاہ مزیرے ما شترے نام شاہ پلانیا بزیرے نا ماوتی نامہ بزیریں ای جنگ پاد نئے سواتے کو دواتے کو آئینے کو گہنے کو ای جنگ و پاد نئے بلے میں نزوری یک ایشیں کہ یا زنڈیں واحدیچ بغیر ایک اپا مردم بد وادے مبا کہ میں چکانی نامانی بندوق ماتا پیتا حبرے نیستے آوشی موتی چکا پلانی کنا آئی نامہ ہمائے کن نی پیت کے استے ہیں زور جت نکن نی مات اگا زانتکاری بھی زانش بھی علمی بھی گوڑا ہم گہتے رہے بلے کہ نہیں ایچ نظام چاگر دیتا چے ٹی وی یا چیزیں چاری گوشی یا دیکھے راجی نام یا کنچے کہرمانی نام ازیری ایشان گوائی نبی نا یا کیا ہنچو جوستے کتا کے وجہ تو تھی ناما بالاچ نکنے چوکے گا پرچی گوشی بالاچ نابودی بھی تھا لنگ بھی تھا پادا یہ وہ خبر نہیں ماں یہ گوشک لوٹاں کہ ماں بائے دیں دا ہما روچی کے مارا جوانترین نبشتان کے ماں جہد بکنے یہ بے اوک دیں جوانترین مارا نبشتان سیاگے رسے اور راجہ زو مائی زیریں بلے راجہ کے نزو گڑا کے ہستے آئی و درد نوا نی ای 60 سالے تہا بائدیں اکیڈمی آئی نیمگا دلگوش وداتے ہیں انگا کے دلگوشی نداتا نی گڑا مردم تو دورت نکن کہ چوشیں کاری بھی یکی چی واجہانی ہمیں کسانی کے آئینے گو غینے گو اشانی کار مرز کنگا ساک جہد کنگا آئین تو اشاما بلوچی راہ بند تہا ہوار کنگے کوشش تایاں ای واجہ گیشتر نیک راہی نمونہ کنگا آیاں کہ اگر ما ای آبا مزیریں کار مرز مکنیں گوڑا میں نام ارچی ہستاں مارا مانگی شیننت ما ہڑیں کہ علیہ گو آئینہ بنویسیں یا گو الپا بنویسیں او ای جنجٹ روگیں اشیو واسطہ ما یا کسانے مسالے دیں یک زبان یہ کہ آ زبان زندگی زبان دنیا سرا ہنچو کہ شما سرپد مشرقی افریقہ یا یک زبانی ہستیں سہیلی گشنتی سہیلی بون رہبند چے بنٹو ہیں بنٹو افریقہ مین زبان بھی تک چاہیے دیکھ بعض زبان درد کا سہیلی عمر سک باز نہیں یہ ہمیں تقریباً 400-500-600 سال گیشت نہیں سہیلی زبان وقت عرب شتگاں پا افریقہ مشرقی علاقے ہیں چونکہ کینیا ممباسائیں یا کہ تنزانیہ یا کہ موزمبیک یا کہ زنزباریں او دا گو افریقہ مردماں کے دیو زیر کو تگو نشتگو یک جاگہ بیتگاں
ای زبان بن حمودا بن ہشت ارکنگ بیتا وہ ای زبان کھار مرز کنگا بیتا زبان مرچیگیں روچا ہنی کہ ما گپ جنگیں سہیلی زبان 100 ملیون مردمہ چگیش گپ جنگایا بلے ای تقریباً 100,000 مردمیں ہم ماتی زبان نہیں ای ہمشن کہ یک سرکاری زبان ہے کینیا یا اوگندا یا تنزانیہ یا کنگوا کومورا دیگے بعض ملکی تہا ای زبان گیشتری نیم یعنی بلکہ 60-70% اشی ارچی گال امباریں وکابلری ہیں عربی ہیں بلے نبیسگ واسطہ ای زبان انگریسی یا لاطین یا رومن الفابتاں کو نبیسگ بیت او ای زبان حبر کنو گپ جنو کے مردم مزنی پیصد تقریباً 50% مسلمانند بلے ای درست وتی نامہ گو ہمیں لاطینو رومن الفابتاں کو نبیسند او مرچی ای یک کیچ دنیا سک جلدی ردوکیں اور رشت کنوکیں دیم روکیں زبانانے 100 ملیون گیش مردم حبریکاں گپ جاں او سائے 4 ملک بلکہ 5 ملک کے آفیشل یا کہ رسمی زبان زانگ بیت بلے مردمہ کہ آہانی زبان چے عربی وام زرتگیں گالان جوڑ بیتا ہم عربی آپ نظرتگاں رومن و لاطین آپ زرتگاں آئیں وطا چی ای ہڑا گیشیں تا آئین کر اگر عبدالغفور لکھاں یا کہ محمد لکھاں ہمار رومن آباں کو لکھاں تی ہچ کس ای پکرا ہم نہیں کہ بیا میں دین حرابی یا نیکراہی نیمگا گو مارا مشکلیا کپیں نو گپ کے واجہ کوئٹہ اکادمی نوشتاں کے سرک کے واجہ محمد پہریہ گپ جنگایا کہ ہاں حال گو حیجیمیہ یا میں رودرت کی بلوچ گشاں گو ہے حلوایا نویسگ بیتا حالانکہ حال گو ہے دوچم آبادیں نوشتہ بھی بیتے ہیں ای باریا ای پیش داری کے کوئٹہ اکادمی سید رہبندہ زیرگا نہیں ہما رہبندہ بلکہ زیرگیں بلے ہما لڑے چے آباں کے سیدہ گچتنگا پر بلوچی توارانی واسطہ آہانی سرا متفق نہیں اتفاق نہیں او ای پکت کوئٹہ بلوچ اکادمی نہیں بلکہ سید وتی ریفرنس لائبریری او شہید صبا دشتیاری واجہ رمضان بامری دا گوننگو واجہ گل ملیری دا گوننگو اشان شار سرپدی ہستیں اے بابتا کہ اشان چھتو ایک کورس بلوچی کورس بک کرچی بنے تگا تیار کو تگا اشانی تہا پدا ہمیں آپ دوڑ داتی ہیں سید دوڑ داتی ہیں آپ پدا زورک بھی تگا وہ آہن کر رہا وتی وجہ ہو سبب ہستاں کے پرچیا یہ اتکگا پدا زورک بھی تگا ای باواست سک باز ہیں وہ ہمیں دیوان تہا بلکہ دو سائر اندہ چی گیش ما بلوچی سیاہ کے بارے اگاپ جتو گو جاہی آسری ما نرستگیں کہ سوشن کہ ما مرد تک چیزیں مردم دا دوسدیں پنجا ہیں بلوچ راج یک بلاہیں راج تاکہ راج یک زبانی مزیری تو سیاہ گا استاندارد ممنیت میں پنچو دہیں مردمانی دستا ان چکیں بلاہیں کاری بھی تنکاں بلے موتی کوشش سا کنگیں کہ ہر چیز جلدی تر بلوچی زبان و بلوچ راج بے اتفاق بھی پا یک استانداردیں سیاہ گیا نی ہر سیاہ گی بھی پا منی نزا اگر بلوچان گو ما اب سالائے سیاہ گزیریں من تیاراں اگر سید سیاہ گزیریں سیاہ گا زورتا ما استعمال کرنے گی تا انچو ما اتکا گی مارا سید سیاہ گا آرتا دے دارا سینتا کہ ما مرچی نشتو کو گپ جنگی وقت موتا نی سید سیاہ اگر بھی بیت کہ میں درستانی واسطہ شرط ہیں کہ آپ بنیادی کاری بیتا آئی سرا ریسرچ بیتا تحقیقات بیتا پٹ پول بیتا او آٹیں بیا کہ سیدہ یہ زبان اڈ کو تگو جوڑ کو تگو نبشتہ گو رہبند گیشیں تا آوادی بلوچی زبان انچو آماچ نبیتا دیگے زبان آنی چونکہ مرچی گئے مرچی میں درستیں بلوچی وانندو یا اردو ونتگے اسکول اندر اتکگا یا پارسی ونتگے او چیزو کیا انگریزی ونتا ڈننا ہے دیگے زبان بلے اصلی مستریں تعداد بلوچانی کے مرچی نبسگا یا بلوچی یا اردو آچے شروع بیتگا یا پارسی آچے دیوان درود ماجد جان بچا تیچ کا تراغشان بلوچی یک رہبند گیش نیستیں دیگه هیچ رهبند نی همی یکی رهبند سید رهبنده او سید رهبند اولی دروند بلوچی بونگیجی بلوچی آبان گوشی چی گوشی؟ گوشی بلوچی آب 25
تمام، نه یکی گیش نه یکی کم. پدا دومی دروان تکید عربی آبانی همتوار گوشی بزن تو بچه یک کتابی که آیی دروان تم بزن درس دیگاهی ترا گوشه گین که ساده جاگاه سین بنویس ای چی واسطه داب گوشی ما و دیگه چیزی کار مرز نکنه باید چه نام گالانشی و برو وادی ترا گوشی ساده جاها سین بنویس توای جاها تی بنویس بلوچی همتواری ایشه ای آب بلوچی همتوار ایشه ایشی بزان چی ای تیچ کا تیچ که ای مردم یعنی ای نیمون هم بس نیکراه هم این نگوشتن نیکراه جند هم این نگوشی که شما آبا بچه نیکراه نگوشی که آب چه آسمان آت کگه ما و شما و دراه مردم که کم مو زبان چیزی سر بدن زانن که آب چیزی نه عبید از توارانی جهگیر شما و شما وحدی که آبا کولگر عربی کا تعریف کریں یا بزانتے گوشیں ما گوشیں کہ آب توار جہگیرن نو وحدی کہ ترا یہ توار ہیچنی گوڑ جہگیر چیئے کنے نو بچا یہ نیمون تو بچا گوشی بنویس عبد المجید پدا بگوش عبد المجید گوڑا اگر من گوشا کا گناہ کار نبیان چیا نویستا کا گناہ کار بیان اگر عبد المجید گوشے کی گناہ ہے گوڑا نویسے کی ہم گناہ ہے اگر نا دوئیں بار یک رنگا بے بیان خداوند وقت گوشید کے بچا اگر ما ہمیں عربی وتی چیا بچارے سیاہ کا بچارے عرب ہیچ بار آبک آئیے نہیں آنا کاشیتی بلک کاشت کو تی ہم بکا آیا بل ہمیں میں بلوچ کچھ ہمیں میں بلوچستان پات کر رو عربی ملکان نو تو بکشی آنا گوشی بلوچ گوشی بلوش وقت گوشی من بلوشیا چه برسی که آئی پچی که آئی وہ تی زبان بستارا زان پدا ای زبان راجانی گئیں دینے نہیں من پیسر اکبری دا منام دا بچا اگر شما بگوشی مسلمانان پس زبان مثلا گچین کاری بکنی علم اسلام زبان ہندی زبان بھی چک گیشتری مردم که مسلمان ہندوستان ہے گا گوڑا عربی دا چیئے گوڑا عربی بزن یک راج یہ زبان ہے نہ یک دین یہ زبان بھی زبان عربی راج زبان ہے موزان پیش چا اسلام ہم دین بیتا عبری بیتا گوڑا بیت کن که مردم بگوشن که مثلا موسیٰ نامه شما عربی ما تحرینی وحدی که درستان تحرین تا عیسو موسیٰ عیسیٰ اسحاق یہ وہ ہیچ کجام عبری نیا وحدی کی وقت عبری بیتا گا نو نیکراہ ایشان نیمون هست نه زانشتی حسابه ایدن نیمون هستیں یہ بس یک چیزی که همه سید گوشته که مردم ما قدیم ما گوڑتا گا بزن یک پارگی یک چیزی بدل کنن بله نی 70-80 سال گوسته مردم باید انو کول سید اگر بسایلند گا انو باید یاد بگه مردم انو دنیا پیش رابطه مردم گنده گاہیں بچه ہمیں ژاپن میں ایرانی گوشن ژاپن عربی گوشی یابان انگریزی گوشی نیپون گوڑی زہر بگیری پچی من یہ داب گوشی گوڑ منی نام ٹھگلی منی بزانت ٹھگلی ژاپن بزانت دیگر بزانتی ہے نیپون دیگر بزانتی ہے جاپان دیگر بزانتی ہے ہمیں چین مانی گوشن چین عربی گوشی سین آدگری گوشی آدگر نو ای وہ ایک چیزی کی جاہ کابتا گی خاص میں بلوچانی ورنہ اندراہیں زبانہ ہمیں ہستیں چطور پما کرسی ما گناہ کار بھی یہ کرن گناہ خوردان زانا مسلمان نہیں سنی نہیں ہمیں دانداش ہستیں آیان بلم مولا و زبان زان تو راجی مردم درو اتفاق واشتے کی شمشی